ሰላም أمل العالم تركو نيشانالي فتوهاتن كبران تخاتاتلتي كما يتخانو كل سلام اكزابهر مسكن بوغني سلامي نسخاتكم وين ببزلهم هو سلامكم بزح ترف كل اللي بعلتم ولا تسفاية انكو عجما ناوشانالي بسلام مزاخم نيلو معنتي حزلكم زمز أخو فيديو دومو مالتي كبرات حواتي كمتي أفت فيديو تريو وزلهم مالتيوم باي سعودي كانوا لقينا سعودي يعني لنا سكاب زحل ساعات بسلام بدعينا سارحنا لقينا أن حزقين سعودي هنقر فاينا مالتيو يا كرات حواتي الله أكبر يبل نيرو دمزعتي نيرو يكرتها مالتيو سلازي كرات حواتي نيرو ما عن فيديو زخون يا ناي سعودي زنابر الناس عني حيت أوزي كخونيو إن حنت مخري داري خوا نبخاتكم مزئ زنيهم ناو شانالي دومو نشانالي حدش تزخونكم سابسكرايب نبرات زخونكم كعا لايك شير ناقوركم عبرتها كبرات حواتي 50 ناو 50 نمزقع سبسكرايب يزقواي زلهمو كباب 30 آتي اللهو حزر ما 20 قريانا له 50 أتوني لايك شير ناقوركم نابز حسن خلاص حسي شير بول اللي مالتي كنياتو عاد خيرا بزعبا ناي بيزنس ديو بتشان ناي استفلالي ناي سرح أمارازيتات عب سدت انتاي نسارح لنا عاد خيرنا خا انتاي سارحنا كمي قرنا هاللوطنا خا الكافتي عب سدت كوينا نسرح بلعلي زحش آتاوي نرخو لسرح أمارازيتات كسارح لكم أي زحاسوناتي بروغرام كوم أيو مالتي كمي زافير فقاد بتشا بزح نسرحو شير كل إياه إلى تسفاس كبر أو كومنت صحف اللي بزح تتاتلو نس نعملسكم بتناتكم تريليو كسر حلكم إياه حاسمو 50 سبسكرايب أتوني مالتيو إنها كبرات حواتي نايلو ما عن فيديوز هون كم تتري وزلهم ياهو باسبورت نتحسكا من قد يتحاسب لها مالتي لازم من قد دوما أنا كم تتفتو أب سعودية نيهو أب سعودي لا حمشت عمت أميت أيا حمشت عمت مالت بيت الرياح حمشت عمت كويني يا وشرشي عمتي حزي الرياح كاس مجابيت مياديا قنبت مجابيتنينا يا وحمشت عمتين كل طورحن سلست طورحنا كما بقيرنيهو سلازي سعودي خجرفة هنجرفة حاسينا بقولنا تاو سعود أنا هيوتي تغير أيو إكزابيري مسكن هيوتي لويت أتليا أنا السعودي بدعم يزفتوها مالتيو بدعم يزفتوها سعود عرب بتنسات لليو حق ما تنين سعود عرب نايم على حق اللواء بتنسات زوجت حق الحرة تقو عيسكم سعود عرب بدعم يدعي تعد يا مالتيو مكنياتهم كاري عد تريهمو بيانس حابش أكبر كله درجة 8% ناو سعودي يزسدد يا ببحري ببحر سلازات كالي بوتا ببحر سلازيلا ناو سعودي بتشاي ببحر زاتنا كعد عربات مالتي أوروبا بخالي من قد ليو سعودي كن بزح حابش هاي سدري وبزح سعودي ما تغير اللي لازم أنا سعودي بتعمي يزفتيا بهيوتي سلاز تلوت كلها بشادي خورنا بزح إثيوبيا أوان سلاز تلوت لا سعودي مزيوم بطعمية زفتوان زخبران كم كالي يتعدى يا زريعة أيكون عنده سدة متيسي أو عدين كان كندي سبي ود قالو كندي سب يشجر له سيفلت له خويس لزع سعر رمو بطعمية زفتيا بطعمية بقتيم يخلكم داي نسعد سب مسكون اللي مالتيو النهاية حزقن سدتي أخلنا بزل نشتري ما عدنا خيرنا نيبعتنا نشتري سرحة وزينا هيوتنا كنلوتنا عجنا نخادل لنا مو انتايت مغرني مالتي عاوز حزق زي بعدي سرح يلن سرح يلن زي هنا سلامون يلن سرح شجر يولن جن ككل بلعنس تسلامس بطعمي مفرح وخينو
ካብኡ ከዓኒ ምስቲ ሰላም ዘይምህላው ደሞ እቲ ኢኮኖሚ ብጣዕሚ ተቃዊሱ ማለት እዩና ገለ ሰብ ዋይታት ገብሪኢኽ ንእሽተይ እንተፀንሒ ይብለካ ገለ ሰብ ደሞ ንዐይ ስደት ስያው እንዳ ይመልኡ ኣይመልእን ይብለካ ግን ስደት መሊኡ ዘይመልእ ኣይኮነን ሓደ ነገር ንሓስብ እሞ ንሱ ተሳኺዕ ምስ ተወድአ ደሞ እቲ ሓደ ዓሚስና ንሓስብ እምበይ ስደት መሊኡ ኣይመልእን ክንብል ኣይንኽእልን ኩሉስ ናይ ባዕልትና ውሳነ እዩ ሕዚ ናይ ሎም 5 ዓመት ተቐሚጠ ገዛ ክሰርሕ ኢለ ገዛ ሰሪሐ ምስ ወርዳእኹ ደሞ መኪና ገዝእ እንተ ኢለ ስደት መሊኡ ኣይመልእን ኣይበሃልን ምክንያቱም ዝሐሸ ፕሮግራም ስለ ዝሓዝኩሉ እዩ እምበይ ስደት መሊኡ ዘይመልእ ኣይኮነን ናይ ባዕልኻ ኣተሓሳስባ እዩ ግን ኣነ ሕዚ ኣፍሪሕኒ ዝኒሆ እዚ ናይ ዓዲ ሰላም ምንም ዓይነት ሰላም ምስ የለን ኢኮኖሚ ደሞ ብኡ ልክዑ ተቃዊሱና ዳርጋ 70-80% ፅንሒ ዝብለኒ ሰብ እዩ ዋላ ቤተሰብ ሓቲ ቀረባ ቤተሰብ ዋላ ተሪኢኹም እዚ ከምዚ እኮ እዩ ኣይ ሰላም ኣይ ጦርነት እዩ እኒሆ እንታይ ምእኸት ገብሪ ገለ ይብለኒ ኣብዚ ዓዲ ደሞ ስራሕ እውን የለን ስራሕስ የለንና እንታይ ስራሕ ንስኺ ብኮንትራት ዲኾንክን ብጠለብ ዲኾንክን መፂኺ ታኾንክ ስራሕ ተስእኒ ትብሉ ንትኽእሉ ኢኹም ዋላ ጠለብ ይኹን ዋላ ኮንትራት ንምፃእ ግን ናይ ቋሚ ስራሕ ኣይኮነን ማለት እዩ ንኣተኹ እናወፃኹ ይሰርሕና ወርሒ ትሰርሓ መስኪን ትወፃ እስካብ ተኣትዋ ብዙሕ ገንዘብ ተጥፋ ብዙሕ መዓልቲ ትኸውፍ ትብላ ቀደም ወዲያም ወፂእስ ወዲያም የስራሕ ዝኣቱ ነይራ ኣብዚ ሕዚ ግዜ ግን የፍርሐካ ናይቲ ስራሕ ዳሃይስ የለን ማለት እዩ እና ቋሚ ስራሕ ቶሎ ተዝሰርሕ ነይረ ጽቡቕ ነይሩ ግን ሕዚ ኣተኹ ወፃኹ እናበልናስ ግዜ እናቃፀልና ኣነ እዚ ኣብ ግምት እቲ ዓደይ ክኸይድ ሓሲባ ፓስፖርተይ ክሕድስ ፓስፖርተይ ኤክስፓየር ካብ ዝኸውን ልዕሊ 3 ዓመት ገይሩ እዩ ኣነ ደሞ ኣብዛ ዓዲ ፓስፖርተይ ክሕድስ ኣይደልን ምክንያቱም ብደንብ ኤክስፓየር ስለ ዝኾነ ቢያንስ 5 ወርሒ 6 ወርሒ ቀሪያ ከለኻ ኢኻ ትሕድስናተይ ደሞ 3 ዓመት 4 ዓመት ገይሩ ይሕድስ ለይተወልክዎም እንኳንሲ ትኸዲ ከለኸ ብቻ እዩ ዝሕደስ ኢሎም ኣብዮም ናብቲ ሽዑ ግዜ ቅድሚ 4 ዓመት ሕዚ ፓስፖርት ንምሕዳስ 100 ቅርሺ ድያ ገሊኣ ነይራ ካብ 100 ቅርሺ ብላዕሊ ነበረት ብቻ ብጣዕሚ ሕሳር ነይሩ ሕዚ ግን ልዕሊ 500 ቅርሺ እዩ ኮይኑ ብጣዕሚ ወሲኹም ማለት እዩ ንሓሲብኩማ 500 ቅርሺ ኣብዛ ዓዲ ፓስፖርት ምሕዳስ ብጣዕሚ ከቢድ ግን ፓስፖርት ክሕደስካ ብፃዕዳ ወረቐት ዓድኻ ክኸየድ ይኽእሎ ኣይኸየድን ዝብል ኣብ ኮሜንት ፀሓፍለይ ግዴታ እዩ ዝሕደስ ግድን ድሕር ዝበሃል ኮይኑ ደሞ ፓስፖርት ከይተሓደሰ ብኣየር ትኸደይ ትኽእልን ድሕር ትብሉኒ ደሞ ፓስፖርተይ ክሕድስ እሞ ክዘጋጆ ማለት ቀደጊ መሲ ክኸይድ ዓደይ ሓሰብልሁ ግን ብናታትኩም ሓሳቢ ማለት እዩ ኣይ ንእሽተይ ፅንሒ ወላ ስራሕ ኣይሃሉሲ ስራሕ ዝረኸብኩ ኣቲኺ ትሰርሒ ኢኺ ተዓዲ ሰላም ይኹን ይረጋጋዕ ሓቂ ኢኺ ኣይ ሰላም ኣይ ጦርነት እዩ እንሄሞ ንእሽተይ ተረጋግዒ ቤተሰብ ክሓቆም እዮም ተረጋግዒ እንድሕትብሉ ኮይንኩም ደሞ ናይ ኮሜንት ኣብዝሓ ሪአ ውሳነይ ከፍልጠኩም እየ ማለት እዩ እምበር ሕዚ ኣነ በቃ ናይ መጨረሻ ቆሪፀ ዓዲ ክኸይድ ማለት እዩ ፓስፖርት የሪአ ዘይፈልጥ ድሕሪ ክንደይ ዓመት ፓስፖርት ንምሕዳስ ኣውፅአ እየ ዝኒኹ እና ክብራት ኣሕዋተይ ኣማኽሩኒ እየ ክብል መፅእ ሓደ ግዜ ሶሻል ሚድያ ምጥቃም ብጣዕሚ ፅቡቕ ማለት እዩ ካብ ብዙሓት ሰባት ብዙሕ ፍልጠት ብዙሕ ሓሳብ ትፈልጥ ኢኻና ስለዚ ንስኻትኩም እውን ካብ ተመክሮኹም ወይ ኣብዚ ዓዲ ነርክን ማቲ ኣብ ስዑድ ነርክን ዓዲ ኸይርክን ወይ ባዕዲ ኸይርክን ክትሪኦ ትኽእላ ኢኽን ብቻ ተመክሮ ዘለኩም ወይ ከዓኒ ብቻ ምስቲ ዓዲ ዘለዉ ነገራት ኣተሓሒዝኩም ዝጠቕመኒ ነገር እዚ ይጠቕመኪ እዚ ነገር ክጎድአኪ ኢልኩም ሓሳብኩም ንኸተውኑ እዩ ነይሩ እቲ ቪድዮ ዝሰራሕዎ እና ሕዚ እውን ኣብ ኮሜንት ሓሳብኩም ብሰፊሑ ክትፅሕፍለይ ድማ ተስፋ ይገብር ማለት እዩ ዝኾነ ነገር ክትወስን ከለኻ በይንኻ ምውሳን ፅቡቕ ኣይኮነንና ስለዚ ምስ ውሳነሲ ፅቡቕ ድዮ ዝሕዚ ግዜ ዓዲ ምኻድ ንዝብል ርእይቶኹም ኣብ ኮሜንት ፃሓፍለይ እና ብጣዕሚ እየ ዝፈትወኩም ክብራት ኣሕዋተይ ያው ከም ተኸሉ ግዜ ዘሎ ላይክ ሸር ሰብስክራይብ ናገርኩም ኣበረታትዑኒ ክብለኩም እየ ዝፈቱ ማለት እዩ 50,000 ሰብስክራይብ ንምእታው ብጣዕሚ እየ ሸኪለ ዝኒኹሞ 50,000 ኣብፅሑኒ ኣብ ሓንቲ መዓልቲ ግን 50,000 ክበፅሕ ይኽእል እየ እንድሕር ሼር ትብለይ ኮይንኩም ማለት እዩ ካብ ሼር ብላዕሊ ደሞ ላይክ እንድሕር ትገብሩለይ ዩቲዩብ ባዕሉ ከሽከርክረለይ ይኽእል እዩና ላይክ ምግባር ኣይትረስዑ ንዓኻትኩም ላይክ ምንም እያ ዘይተኽፍለኩም ንዓየ ግን ዓባይ ጥቕሚ ስለ ዘለታ ላይክ ሸር ሰብስክራይብ ጌርኩም ቻናል ዕውይለይ ሰሰናዩ ባይ